سج داستان ڇهون، صوفي سالم سيويا جي اڪثر سين اڏيار، بعضي بازندن کي آهي اويسار، پريان سين پهڪار، رنديء رساڻي ڪيا. هن داستان ۾ صوفيء جي وصف ٻڌايل آهي. چئي ٿو صوفي سالم سيويا، صوفي سلامتيء سان منزل تي اهي ويا، جي اڪثر سين اڏيار، جيڪي ڪثرت جا مخالف آهن، معنيٰ توحيد جا قائل آهن. بعضي بازندن کي آهي اويسار، هيء عشق جي راند آهي، جيڪا توحيد جي رانديگرن کي نه وسرندڙ آهي، هميشه ياد آهي. پريان سين پهڪار، رنديء رساڻي ڪيا. هنن کي محبوبن سان هم صلاح هئڻ جي ڪري هنن کي اها مستيء يا فقيريء واري منزل عطا ٿي آهي. صوفي لاڪوفي ڪونه ڀائيس ڪير، منجهائين منجهه وڙهي پڌر ناهيس پير، جني ساڻس وير، ٿئي تني جو واهرو. صوفي لاڪوفي ڪونه ڀانئيس ڪير، هي صوفي بنا ڪڙم يا بنا فرقي جي آهن، ڪونه ڀانئيس ڪير، ڪير هنن کي سمجهي نه سگهيو آهي يا ڪير هن سان محبت نه ٿو ڪري. منجهان ئي منجهه وڙهي پڌر ناهيس پير، هي پنهنجي نفس سان وڙهي ٿو جيڪو ظاهر نه ٿو ڪري. جني ساڻس وير ٿئي تني جو واهرو، جيڪي ساڻس دشمني ٿا ڪن ته هوئي انهن جو مددگار ٿيو پئي. صوفيء سير سڀن ۾، جيئن رڳن ۾ ساهه، سا نه ڪري ڳالهڙي، جيئن پريون پروڙي پساهه، آهيس ايء گناهه، جيئن ڪا ڪري پڌري. صوفيء سير سڀن ۾، جيئن رڳن ۾ ساهه، جيئن رڳن ۾ ساهه ڊوڙي پيو، تيئن هن صوفيء جو به سڀ ۾ وسي پيو. سا نه ڪري ڳالهڙي، جيئن پريون پروڙي پساهه. هيء ائين راز کي راز رکي ٿو، جيئن پريون پساهه به نه سمجهي سگهي. هڪڙو ساهه، ٻيو پساهه. هڪڙو اندر ساهه کڻڻ وارو، ٻيو ساهه ٻاهر ڪڍڻ وارو. آهيس اهو گناهه، جيئن ڪا ڪري پڌري. هن لاء ڪا ڳالهه پڌري ڪرڻ وڏو ڏوهه آهي. ڏني ڏکويا، اڻ ڏني راضي رهيا، صوفي تي ٿيا، جيئن ڪين کنيائون پاڻ سين. ڏني ڏکويا، هنن کي ملي ٿو ته تڪليف ٿي ٿئي، اڻ ڏني راضي رهيا، نه ٿو ملين خوش آهن. صوفي تي ٿيا، جيئن ڪين کنيائون پاڻ سين. هي صوفي تڏهن ٿيا آهن، جڏهن هنن هميشه پاڻ سان ڪين ڪئي آهي يعني نيستيء ۾ رهيا آهن. صوفيء صاف ڪيو، ڌوئي ورق وجود جو، تنهان پوء ٿيو جيئري پسڻ پرينء جو. صوفيء صاف ڪيو، ڌوئي ورق وجود جو، هن صوفيء انفراد جي هستيء کي ڌوئي ميٽي ڇڏيو آهي، تنهان پوء ٿيو جيئري پسڻ پرينء جو. تنهن کان پوء ئي هنن کي جيئري محبوب جو ديدار نصيب ٿيو آهي يا معرفت ملي آهي. صوفي چاهين سڌ ڪرين، صوفيء ايء نه صلاح، ڪاٽي رک ڪلاهه، اڇلي وجهه آڳ ۾. صوفي چاهين سڌ ڪرين، صوفي سڏائين پيو، خواهشون پيو رکين، صوفيء ايء نه صلاح، صوفيء جو اهو وڙ ئي ناهي. ڪاٽي رک ڪلاهه، تاج وڍي ڦٽو ڪر، اڇلي وجهه آڳ ۾، ان کي باهه ۾ وجهي ڇڏ. ڪلاهه رکي ڪنڌ تي، صوفي سالم ٿيء، ويهه وٺي هٿ ڪري، پر پيالو پيء، هنڌ تن جو هيء، جن حاصل ڪيو حال کي. ڪلاهه رکي ڪنڌ تي، صوفي سالم ٿيء، تاج مٿي تي رکيو اٿئي، ته سچو صادق دل وارو صوفي ٿيء. ويهه وٺي هٿ ڪري، پر پيالو پيء، زهر جو پيالو پي وڃ، هنڌ تن جو هيء، هي مقام انهن جو آهي، جن حاصل ڪيو حال کي، جن دل جي حقيقت معلوم ڪئي آهي. جسي ۾ جبار جو خفي خيمو کوڙ، جلي تون زبان سين چارئي پهر چور، فڪر سين فرقان ۾ اسم اعظم ڏور، ٻيا در وڃي موڙ، عمل ايان ئي سپجي. جسي ۾ جبار جو خفي خيمو کوڙ، وجود ۾ قلبي ذڪر جو خيمو هڻ، معنيٰ مراقبو ڪر، جلي تون زبان سين چارئي پهر چور، بلند آواز وارو ذڪر تون هر وقت پيو ڪر، فڪر سين فرقان ۾ اسم اعظم ڏور، اهو اسم اعظم جيڪو آهي سو تون دل سان قرآن شريف ۾ ڳولهه، ٻيا در وڃي مه ووڙ، عمل ايان ئي سپجي. اهو بي بها راز مٿي ذڪر ڪيل عمل ۾ موجود اٿئي، انهي ڪري ٻيا در وڃي نه ڳول، اتي ئي توکي اها شيء ملندي. عالم آئون ساڻ، ڀريو ٿو ڀير ڪري، پاڻ نه آهي ڄاڻ، مانڊيء منڊ پکيڙيو. عالم آئون ساڻ، ڀريو ٿو ڀير ڪري، عالم جو هر جزو انفرادي هستيء جي چڪر ۾ ڀريو پيو آهي ۽ پنهنجو زور پيو ڏيکاري، پاڻ ناهي ڄاڻ، پاڻ کي خبر ناهي، مانڊيء منڊ پکيڙيو، بس جادوگر جي جادوگري آهي. طالب قصر، سونهن سر، اندر روميء راء، ماڻهو ات ڪيا، منڊ نه پسي منڊيو. طالب قصر، سالڪ محلات آهي، سونهن سر ۽ حسن ان جو بنياد آهي، اندر روميء راء يا مثنوي روميء جي جو اهو خيال ڏيکاريل آهي، ماڻهو ات ڪيا، ماڻهو هتي ڪٿان آيا، منڊ نه پسي منڊيو، هي طلسم بازي آهي، جيڪا ڏسين نٿو. طالب قصر، سونهن سر، ايء روميء جي روء، جني ڏٺي جوء، تن ڪڇيو ڪينڪي. طالب قصر، سونهن سر، سالڪ محلات آهي ۽ حسن ان جو بنياد آهي، ايء روميء جي روء، اهو روميء جي راء آهي، جني ڏٺي جوء، جن اهو معرفت جو مڪان ڏٺو، تن ڪڇيو ڪينڪي، اهي حيرت ۾ چپ ئي رهيا. طالب قصر، سونهن سر، ايء روميء جي راحت، جني ڏٺي سٿ، تن ڪڇيو ڪينڪي. طالب قصر، سونهن سر، سالڪ محلات آهي، حسن ان جو بنياد آهي، ايء روميء جي راحت، اها روميء سرهي ڳالهه ڪئي آهي، وڻندڙ ڳالهه آهي، جني ڏٺي ست، جن وصال کي ڏٺو، تن ڪڇيو ڪينڪي، اهي حيرت ۾ چپ ئي رهيا. طالب قصر، سونهن سر، روميء جي رهاڻ، پهرين وڃائڻ پاڻ، پوء پسڻ پرينء جو. طالب قصر، سونهن سر، طالب محلات آهي ۽ حسن ان جو بنياد آهي، اها روميء جي رهاڻ، روميء جي اها ڪلام يا گفتگو اهي آهي. پهرين وڃائڻ پاڻ، پوء پسڻ پرينء جو، خودي ختم ڪريو ته ديدار ڪري، اهو ئي آهي روميء جو خيال. طالب قصر، سونهن سر، روميء جو آهي، تاڙي جي لاهي ته منجهين مشاهدو ٿئي. طالب قصر، سونهن سر، سالڪ محلات آهي، حسن ان جو بنياد آهي، روميء جو آهي، اهو روميء جو نظريو آهي. تاڙي جي لاهي، جي حجاب جو پردو هٽائي ته منجهين مشاهدو ٿئي ته اندرائين معرفت حاصل ٿئي. طالب قصر، سونهن سر، ايء روميء جي اوطاق، جي ڀڃي در فراق، ته منجهين مشاهدو ماڻيين. طالب قصر، سونهن سر، سالڪ محلات آهي ۽ حسن ان جو بنياد آهي. ايء روميء جي اوطاق، اها روميء جي منزل يا ماڳ آهي. جي ڀڃي در فراق، جي جدائي يا حجاب جو در ڀڃي ڇڏين ته منجهين مشاهدو ماڻيين، معني اندرائين توکي معرفت حاصل ٿئي. وائي، جيڏيون وٺڙيو هو ته وڃن، جهليان پليان هينئڙو نه رهي. اي سرتيون، منهنجي هوت کي وٺيو پيا وڃن. آئون جهليان پليان روڪيان پيو، پر منهنجي دل جيڪا سا رڪجي نٿي. مر مران مارين مون، پرزا پرزا ڪن. ڀلي مون کي ماري ڇڏين، آئون مري وڃان، ڀلي مون کي ذرا پرزا ڪري ڇڏين. آئون ميائي گهوري، جي مان محب مڙن، جي مون کي محبوب ملي وڃن ته آئون ته مئل ئي قربان ٿي وڃان. آئون جن جي آهيان، ڪرين مٿيان تن، آئون جن جي آهيان، انهن کي شل ناپسند نه ٿيان. گهڻي ڀتين گهوري، سندري ٻاجهه ٻين، محبوبن جي ٻاجهه ٻين تي آهي، آئون هوند گهڻن پاسن کان هوند قربان ٿي وڃان. والله اعلم.